سیدنی یہ ماہی گانچا سنٹو آئے تا چاو تا ماشاءاللہ۔ یہ واشی 5 کیلو، 6 کیلو، 10 کیلو، یکی داما کشت۔ ہاں، یا شارٹ تو من شکورات کے ہم دگے۔ چینچو؟ دو دانی گتا۔ اے نہ، پلاسٹک، ما تو پلاسٹک بیشور با دو دانا گپتا ترا کلام بجا۔ او تو آئی من نام بدنام کنا اڑا داتا۔ ہمیں تئی برکت یہ رمضان ماہ خدائی تو کو نہیں کہ عصر نماز کو یہ روچا پورا دو جامکیں دارے چیر جتا جہل تر نہ رو۔ سوگندی وارتا۔ وای ترا چونے دو جمکے دارے زمستان یہ روچ کسانہ۔ تو صبر کن، انی دب بوج کہ تو زن شدیگا۔ دب بوج کجے واجہ 2 ساعت 10 گھنٹہ یا دب بوج۔ زانو چیے؟ عصر و مغرب ڈوکتگا۔ نا تو منا وتی چوک دیما شورا بیا گوان اور روچگے نا۔ یہ ہاں، یہ چوکلو منا جان چوکے کہ من چوک روچگے۔ ہاں؟ ہاں، چوک تو وار روچگے نا۔ الحمدللہ۔ مولا، یہ منی الا روچگ نہیں۔ اقبال ہدا چار، یہ چونی گپ تو کنے، بیا دینی گپے بجا، رمضان ماہ، ثواب ماہ، ہر نیکی ابرے کنے ڈبل لیکی بی، ہر بدی ابرے کنے دروگے باندے دو برابر لیکی بی، انچو کہ ثوابی دو برابرے، گناہ دو برابرے۔ یہ چیزا ویل کن، الکاپی گپ بجنے، یہ گپ تو کنے۔ اقبال آ گپاں بیل بے دینی دنیای گپے بجا۔ بلے واجہ گپ موچیں تئی واجہ مردم چی بشی زانے، من ہنچی مردم ترندی ہیں کہ ہزار اتفاق تا واجہ منی سرا کپتا یہ دنیا تئی انور۔ برابر ہے۔ یا سالی ما چمدا پاد پیادگ بصرہ آ شتیں۔ آ ٹیم بھی ڈوکال ہم ملک چونا ہنگیں پیما۔ ما شتیں بصرہ تو واجہ من بصرہ کار کو تقریباً 6 سالا۔ تو واجہ پیشن مردم ما بازین اتیں بصرہ۔ گڑا یا روچی تقریباً منا حدوداً 6 ماہ من گوشت نہ وارتا انور۔ گوشت منا حرام بی بیا کہ من وارتا۔ پرچی ما ودا غریبیں کارگرتیں آ ٹیم با۔ یعنی جان یہ چوکیں منا تا واجہ ہے۔ ما آتکوں ہوٹل کی، ہوٹل ہمدا یا ہوشتری بستا۔ ہوشتر من چارے، من گو یہ ہوشتر شما چیا بستا؟ گوشی برکت را گوشیں۔ آو، آو، تا بگو۔ آو، ہوشتر چیا بستا؟ من گو گوشی ہوشتر ما بہائی کنیں ہوشتری اندیں کشان، پہ کشگ ورگا ما داشتا۔ من گو کشتی، تئی واجہ ہے برکت ہے۔ من گو ہوشترا کشے۔ ہوشترش کشت و من گو تروچئی کنے۔ پرچی کہ من شدیگ تو 6 ماہ ہیں، من گوشت نہ وارتا۔ گوشت نہ وارتا تئی انور جان، مرگ و نیلم پہ گپا۔ 6 ماہ ہیں من گوشت، من گو ہوشترا کشے۔ ہوشترش کشت، کشت من گو تروچئی کنے۔ نہ تئی برکت ہوشترش کشت و یا جاگہ ترینی توکا کو ہوشتے ما واجہ۔ پات کے ہوشتر یا جاگہ ٹیبل سرا منی دیما ایر کو۔ ہاں۔ من دیما ایر کو، من گپتا می ہوشتر لنگ چو نہ، من دست سرا سندوں بروں۔ ہاں۔ ہمی لنگ من ژپتاں ہوشتر چو دپگا من چیلیاں تو پرچی من شدیگ تو۔ 6 ماہ کہ یعنی گوشت منی لاپا نشتا منی اقبال آئیگا۔ من چیلیاں تو وارت، چیلیاں تو وارت، یا جاگہ ہاڈ من چو ٹیبل سرا کوٹ کتاں ہوشترے۔ یا ٹیم بی من سرا چست کنوں تا واجہ ہے، تا انور ہے۔ مہلوک کے اوشتاتا منا چارگا آیاں۔ ہاں۔ نہ تئی واجہ ہے، وہ دا بلوچان گوشاں البلوشی۔ نہ گوشی بلوچا بچا جان یہ چوک ہیں منا۔ گوشی بلوچا بچا کہ چی کنگ ہیں۔ من سر چست کو یہ ملت گندو منا سائل چارگا آیاں۔ بلوچا ہوشتری یا جاگہ وجہ وام۔ ہاو، ہوش جان یہ چوکیں، تئی واجہ برکت رمضانی ماہی، ہوشتر من یا جاگہ شود ہمیشی۔ یہ راست تا؟ اچھا، تو چیز جان چوکیں منا، من دروگی مردمی ہوں برکت۔ یہ تئی استغفر اللہ، استغفر اللہ۔ اقبال، یہ ہاں۔ تئی چوکیں؟ ہاو، عمرے بی من ہمراہ چ من چوک نہ کئی چوکیں۔ یہ چہ گپاں تئی نزان تو بندہ دروگا ورش جانا، بندہ دروگا ورش، تو مشو بلکہ تئی چوک نہ۔ بچا برکت، ہاں۔ منی گپ راست نہ کہ من وت جان چوکا ورگاں، منی گپاں ہیچ شکی نی۔ یہ تے کماشاں پیش نہ گاں جوست گڑا مردم چطور یا اشتری وا؟ بلے من وارتا، مردمان نہ وارتا، من وا اشتے نا۔ وای مولا، تئی الا راست گوشگا یہ۔ اقبال، ہدا چا رمضان ماہ کمو گوانڈ گیر۔ واجہ من چی بگوشم؟ من گپ ہم شما باور نہ کنم، من وتی چوک جانا ورگاں، وتی سرا ورگاں، وتی سر سوگند دئیگا۔ شما یکی گپی جن، برکت آو گپی بجن خدای۔ منی و دروگ بیتن واجہ۔ واجہ بلکہ اقبال راست گوشی، وسرا دروگ بندی مکنے۔ من تو نے کپودری وارت نہیں، بلکہ اشتری وارت۔ برکت خدا ایمانداری مردم۔ ہر کس یہ چیزی وارت۔ من اوں کسی انچیا۔ ہاں۔ ہما زمانہ کہ ما شرکتا صابیرا کارا تیں۔ پیشن سادا صابیرا۔ شما اوں کارا تیں۔ من کارا بیتگا، ما پا پیشن کماش کارا تیں۔ او، ہمشہ اور بیتگا، ما دروازگا نیمگا اور تچگا آیا سر ریز آپ پدا۔ نی داتونی روگا ڈوک جتا۔ ہاں۔ ڈوک دا بزاں ہمدا لیٹے۔ داتون چپ بی۔ آو، چپ بی لیٹے۔ ہاں۔ نی کاراں لدراں، اچ لدوروں لیٹا۔ او کا لدور چیز کو کنگا نہ۔ ہیچ وت لیٹا۔ ہمیشہ ہاں۔ نی ہمیشہ مگو شما یہ ماشین نہ چو وسر را دے وہ تو لیٹ ورا۔ ہاں۔ ما باز چادری۔ وتی لانکا چو باز، ہاں، دگہ چو باز تو، ہاں۔ ہاں۔ باز گوں بنزا۔ ہاں۔ بنزا نے ما چو چست کو، چست کو، کا اوک دیما لیٹے۔ ماشاءاللہ، ہاں۔ ماشاءاللہ۔ چو دیما لیٹے، ما دی دگہ راہی نی بوکسل کنو۔ ماشاءاللہ، ہاں، ماشاءاللہ۔ باز تمودا و باز تو سرینا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ما برو و بنز برو۔ شر ترا لگتی نہ کتا۔ ہاں، یہ داتنان ترمز بور کشا کم بتا گنوکی کاری کتا۔ ما کشنی پایرانا گوشی آ لودور آؤں گڑا یپارگی کش گو۔ لودور ہم یعنی؟ لودور ہم یعنی لیٹ وانا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پدا ما یہ چی کشت و لودوروں کشے۔ ماشاءاللہ۔ منی لا ہم یہ ٹیم شو سبارگا تے بری کجا تے؟ تمام یہ ٹیم تے منا اوشتر دیا ما بیتا۔ اوشتر ورگا بیتا۔ نی ہمیشی۔ چوشیں اتفاق و بی۔ واجہ کپی راست چی۔ من لودور کشتا، بنزی کشتا، نی ہیچ تو اشتری نہ و۔ نا، واجہ برابر ہیں۔ آو نا۔ برکت خدا چار۔ خدای مرگان چی ڈوک جنہ ما یکی اقبال بیزارتے۔ میں مغز تا شروع بیتے۔ انگا من کے ساعت انگا نادروں۔ پکیا؟ بجا واجہ انور کسی بیاگاہ نبی روی رمضان چار ماہ۔ بارے تی دروگا۔ مولا منو درو۔ جان اقبال چوکیں۔ یہ منی چوک چیا چوک من و سوگندا آپ کتا وتی سر سوگندا بور من چوک جان۔ گڑا من دروگ نہ بند تو جان ترا زن من وتا تی چوک چوک نی۔ دوست بی۔ بگو من وتی چوک جان۔ وای۔ تئی چوک کمے دائے نا۔ تا برکت بری باس کن، من تو کسے کارو تر انور جان بیار وت کسے۔ یا سالی انچو من پاس گونتا مارتا صد داد آپ دیگا۔ ہاں۔ بزاں من شتریں پاس گانڈو چانپیتے بارتے۔ او کلو چانپیتے آپ توکی با۔ آپ توکی بارتے۔ ہاں۔ نی ما ہمودا جا شیر جیے۔ ماشاءاللہ۔ ما گانڈو کاشے ڈانا جا پموشت، جا پموشت، ہمودا کوشت۔ را ٹوپ کن پاس درا تئی لاپا چے۔ گانڈو لاپا درا۔ آو۔ تو گانڈو دانتاں پروشی نا ویل کتے وا تحریم ما لگتگا۔ چی گوشے مولا تو؟ ما چوشیں جنک بلے من گانڈو دا۔ ماشاءاللہ۔ شہریں بچا جان من چوکا ما ور بس ہر چی بند ہے بند۔ توبہ، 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 توبہ۔ چے چوشکا نا نا۔ ماشاءاللہ، من چی دروگ بند گوئے؟ نا، تو دروگ مار دے۔ تو راستی مردمی دروگ ہچ نہ بندے۔ ماشاءاللہ۔ خدای مورگان شما ڈوک جنے پہ آسمان۔ ما حیران ہوں، سرپد نہیں مولا۔ من یالا برکت چی وشے گانڈو گپتین و گانڈو دانتان در کتین دور داتین یہ و تحریم من ہا گانڈو واسطہ یالا۔ بلے من یالا انور دروگی۔ وہ ظاہریں دروگی۔ چی ہے دروگی؟ کم با انچی دروگ باندی نہ پادے پہ نہ سرے پہ۔ والا گانڈو لاپا انچ کے پسے کجا جاگا؟ ہاں، یہ پاس وجہ کجا گانڈو لاپا جاگا؟ والا دروچیں دروگ ما چوبا مولا گوشی نا۔ ای راست ہے تا من داچار کاشتا۔ داچار کی من کاشتا، من گوشتا من داچار خوارتا لاپا انچ کے، اصلا گانڈو لاپا انچ کے پس بی۔ شر ہم داشم بچارے۔ اقبال لاپا مزنی اوشتری جاگا کنتے۔ نی تے خیال ہے گانڈو لاپا پسے جاگا نہ کن۔ یہ اور صاف صاف جاگہ رے کہ اقبال دروگی۔ گڑا اقبال لاپ بلکہ کش داں، اشتری جاہ بی۔ ہاں نا، گانڈو کش نہ داں، ترندے۔ یہ انسانی لاپ کش داں، جاگہ بی۔ وہ گڑا بلائیں اشتر۔ ہاں نا، اشتر نا۔ انور، تی خیالا من پہ دروگ بندیتیں؟ منی جند کہ ہمودا بیتا، من تا بلائیں اشترے وارتا۔ من چو؟ کولی گوں آ ٹیم تو نہ بیتگ تا، من وتی کہ داتوں آ ٹیم تو نہ بیتگ تا نا۔ او من پہ نہ بیتگو۔ اے نہ تو نہ بیتگ، من چو آ ٹیم با بصرہ ٹیم با، تا ہمی ٹیم با بیتگ کہ ما صدا کاراتیں صابیرا، ہمی سالا بیگندے بش اورا۔ او من الا ہما بش سالا، تی چوک بیت مارا پسے واری۔ ہاں، تو۔ چی دروگ بندگ ئے؟ ای چوک، ای چوک سر پر نہ کن، خبرے کن۔ چہ خبرے واش کن، شما نایلتی من چوک۔ تو سک جانے ورے چمے کو۔ منا جان چوک کہ من دروگ بندی مرد بینا خدا۔ نہ بلے میں کہ انور ظاہریں دروگی۔ انور ہاں گونڈو، گونڈو گیب لٹکا دار کو جا تلارا چوک۔ انچو چوک، انچو پہ تو یاد کن۔ نہ، نہ۔ مجیب ترا نی بری قصہ مسہ۔ بلے منا کسے ہست، اگر شما وار بدی، ما وتی کسہ ہاں جنوں شما رو دیوں۔ تاں کت کسہ بیار واجہ، ترا ہر کسا اجازہ دیوانا کسہ بگش۔ اقبال جان، یا روچے من جہلاد اتوں گورشوانا۔ ہاں۔ جہلاد اتوں گورشوانا، ہمودا من اگے شدا۔ ہاں۔ اچے من ڈیک دا، من دی پو یہ بورزیں۔ ہاں۔ بورزیں، من سر کم نکو سرا، من جہپ، گور جہپوں کو جہپ ڈگارا۔ ہاں۔ نان وارتن، کونٹو لاٹے کو جہلاد بیتوں، من گون در دیوا پسے گالینو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اشی ہے، یہ مئی ہفتہ رمضان ماہ، ماشاءاللہ، اشیا برابر کو۔ یعنی ماچ تو لاٹی کو بلائیں گڑیلے ہیں۔ شمی خیال من دروگ باندو؟ نا جان، چوکے تو دروگ نہ باندے۔ یہ واجہ راست گوشی، ماشاءاللہ، بتیں برکت ہے۔ بس کنے، رمضان ماہ خدای دوستی، شم بمب جنگا دارگی نبے، تا اشتری و اشی گانڈوے کشے، برکتا لدرے کشے، اشی مچی۔ نہ، شمی خیال من دروگ باندو؟ درستانی دروگ، یکی راست نہ۔ واجہ مئی گپ دروگ تا؟ ہاں، ما دروگ باندی، ما واجہ منا جان چوکے من دروگ نہ باستا۔ منا جان تاو قسم ورگا دارگی نہ۔ من چوک جانا ما ور برکا۔ کہ دروگ نہ باستا۔ من زانو تو دروگ نہ باستا، بلے وتی سر سوگند دا بوا۔ تو زانے چی؟ ہاں۔ انگا روچ ڈان نے مو انچو آبار کو۔ من تو چو انگ من تو نگو دو جام کے داری روچ چیارے داتے نہ رو جالا۔ چیا نہ رو؟ دروگ باندگا کجا رو؟ ما پو انچو آبار۔ اگہ ما عبادت کنیں روچ نہ رو۔ ہمشی رمضان ما روچ کے روچ وا عبادتی۔ عبادتی ما ہاں، من چوک روچ کے، تو روچ نہ من چو؟ بلے من پہ ما روچ۔ من چوک روچ کے۔ باش ما۔ بلے مولا۔ یہ دروگ باندا عبادتی شما باندگا۔ او مولا، ما اچو وقت ٹیما گوازی۔ ٹیما برے دگہ نیمگے گوازی، پادا برے، پادا۔ جان اقبال چوک کے روچ نہ رو۔ بچا بارکا من چوک جانا موار۔ وہ نہ رو گئے نا۔ پادا برے نو برکت منی آتا زانے نا۔ واجہ زہر مگر خدایا۔ پادا برے نو۔ یہ لٹ سک جمع ہوا۔ بل من جان اقبال چوکی ما دروگ نہ باست۔ بچا من چوک جان انور نورش ما ہر یکی سدے جان اقبال چوکی۔ زانے چی مولا؟ منی ابر راست ما لودری کش۔ نا، منی ابر راست ما ہوشتری ہوا۔ خدای کی، ما انگا ہوشتر ورم۔ جان اقبال چوک کے ما دروگ۔ چوک کا شاپان لگتی سات کپے من چوک جان ورے نازا کی سات۔ اقبال جان، یہ دروگ چوک سرا ورگو ہیں۔ منی دروگ نہ اتاں، ید گرانگ نہ دانو۔ نہ، نہ۔ دوینان سریں۔ اقبال، جان تی چوکی شے دروگ بس۔ جان اقبال چوکی من دروگ نہ نہ بس۔ جان تی چوکی تو شماری و شہر گپتا قسم شاپون و لگ۔ برے نہ، برے نہ، جان ورے، برے نہ، برے نہ۔ مولا یہ دروگ بند، دروگ بند۔ شی جان شی منا من چوک روچگیں یہ چوک۔ جان۔ جانی چوکل کو چوکل روچ۔ ترا حساب پوشے۔ حساب تو ماتی بہت جان۔ یہ حیران ہے کہ یہ بلوشی آتکا، یہ ودا بلوچاں بلوشی گوشاں۔ بلوشی دپدی۔ بلوشی۔ بلوشی۔ البلوشی۔ البلوشی۔ یہ تئی چوک ہے؟ یہ اچکئی چوک ہے۔ من ہزار تو یپے ما جانے ورا۔ یہ من چوک ہے، عمری بھی من ہمراہ۔ دروغ باندے ورے چوک۔ شر ساک چوک ہے۔ چے من گوشو؟ وای۔ تئی چوک کمے دا ہے نا؟ ہاں، خدا۔ وہ سر سوگند بار نا۔ اور پس ورا گوشتر ورا۔ بلے وارا کہ بلے پاک ورا نہ وہ۔ شما بیا یہ گپ نا، شما یہ گپ جن گٹی۔ مارا بیا گٹ بیاری تا کیمرہ آیا۔ جان چوکے تو دروغ نہ باندے، تاو دروگی ہے نا۔ تاو یہ چوک کوش، کوئی جان چوک، یہ چوک۔ مان کچھ تو کنو واجہ، یہ پتہ ہی دلوٹا۔ جان اقبال چوک کے روچ نہ رہو۔ بچا بارکا من چوک جانا موار۔ وہ نہ رہو گئے نا۔ گڑ بیلی نہ رہا من چوک جانور شاپون۔ فون تاب دیے۔ ہم دا فون کنے شاپون۔ اترا ہاں کی بجنوت۔ کئی چیز دروغ با۔ ترا کلام بجا اقبال۔ ترا کلام تو آرام کو شو۔